يقول طيش الشباب وصيد برش الجناحين. اي والله. طيش الشباب وصيد برش الجناحين، ما ونس اللي يخاف قبل فلاتي. ابد. امشي ولا ادري درب رجلي على وين، والناس غدت يا خوي عباتي. ايابه. جريتها جرت عويل المطاعين، لاني انا حجاج لاني زناتي. الله الله. لاني انا حجاج لاني زناتي، وكان الغوالي في سمانا بعيدين. يجروح روحي لا توفرن حياتي. نعم. يفداهم الميل على طرف العين، وتفداهم الانفاس تجفي وتاتي. عافية. مهموم همي مو على حرب 90، له على ذيك الايام الرداتي. همي على غرون يسيد المزايين، ما صار مثله يا ملاب البنات. لا والله. مهموم همي مو على حرب 90، له على ذيك الايام الرداتي. همي على غرون يسيد المزايين، ما صار مثله يا ملا بل بناتي. منساه لو تنسى سماها الشياهين. نعم. هو حاضري هو غايبي هو حياتي. لا تصعد المية على جبال حمرين، ولو سال سيل سيولها لرجواتي. منساه لو ردت عربنا فلسطين، ولو تعلن العربان يوم اللقاتي. الله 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 عليك. منساه لو تنسى سماها الشياهين، هو حاضري هو غايبي هو حياتي. لو تصعد المية على جبال حمرين، ولو سال سيل سيولها لرجواتي. منساه لو ردت عربنا فلسطين، ولو تعلن العربان يوم اللقاتي. وان قلبي عقبهم خاطره شين، يا شيب عيني فاقدك يا مناتي. صافح الطيفه كان يا عين تدرين. ايه. عند الموادع زارني في سباتي، قفا ودوب الهم يا زبيد همين قفا، وحيلي بعد باسبوع ماتي. يا ويل ويلي كان يا ويل توحين، ولي عليهم كل صبح ومساتي. شافت شبابي حول بشيب 70. ايه. صار يتزاحم هولها في عصاتي، وجابتني يا الاقدار، جابتني يا الاقدار بعد 80، بعد الحروب وقبل لما الشتات يمر قوم وكل ابوها ميامين. جاحش واقول افعالها بايناتي. الله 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 الله. جابتني يا الاقدار بعد 80. ايه. بعد الحروب وقبل لما الشتات يمر قوم كل ابوها ميامين. جاحش واقول افعالها بايناتي. في ديرة يا ريت فيها تمرين، هي في شمال اعراج عكس الفرات. موصل ذكرته كان ودك تسيرين، هي لندن وباريس هي امنياتي. الله الله. موصل ذكرته كان ودك تسيرين، هي لندن وباريس هي امنياتي. مري على مر لدي على يمناك وهناك تلقين. نعم. لدي على هناك وهناك تلقين، ومري عليها بيوم هذه وصاتي، وكتبت لك فيها على الدرب بيتين، وخذلونك يا الغلاء غاد وعزي لنفسي كل ما لي تصديني. والله هلا عزتي من صفاتي، ولا يا عبد لا يا عبد والنص دفوك المزايين. وصل سلامي ليش بيها المهات. يقول الزبيدي حطها بين قوسين، عشقي لهم عشق الفقير الغناتي، وطيش الشباب وصيد برش الجناحين، هن منيتي بحدود شط الفراتي. الله الله. احسنت يا فارس، بارك الله فيك.